ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. ۋەزىيەت توغرىسىدا لېكسىيەنىڭ بېشىدا بىر ئاز توختالدۇق. بۈگۈنكى چىسلا 9 ئاي 2020-يىل 6-ئاينىڭ 27-كۈنى. باشتا ۋەزىيەت توغرىسىدا قىسقىچە توختالدۇق. سېلىشتۇرۇپ بېقىڭ. يېقىندا خوڭكوڭ خەلقى تور بەتلەردە ئالاقە باغلاپ، شەھەر ئاھالىسى شۇنداق بىر شوئارنى كۆتۈرۈپ چىقاردى. قانداق شوئار؟ بۇ شوئار خۇددى ئەينى چاغدا رۇسىيە كرېمل ئىمپېرىيەسىگە مۇستەملىكە بولۇپ قالغان بالتىق بويىدىكى ئۈچ دۆلەت ئازانىيە، ئېستونىيە خەلقلىرى ئۆزئارا سالاملاشقاندا، پويىزدا، ۋاگوندا كۆرۈشەيلى دېگەندەك. يېقىندا ئۇيغۇرنىڭ بىر نەپەر پەرزەنتى، قىزمۇ ياكى ئوغۇل بالىمۇ بىلەلمەي قالدىم، بىر نەپەر پەرزەنتى «خەير خوش، قۇياش» دەپ بىر رومان ياكى بىر ئەسەر يازغاندەك. ئەمدىلىكتە شياڭگاڭ شەھەر خەلقى نېمە دېدى؟ 7-ئاينىڭ 1-كۈنى بىز كوچىدا كۆرۈشەيلى. دېمەك، بۇلارنىڭ ئۆتكەن يىلقى يېرىم يىلدىن ئارتۇق ئىنقىلاب، بەلكى ھازىرغىچە ھېسابلىغاندا بىر يىلدىن، بىر يىلغا يېقىن ۋاقىت ئېلىپ بارغان ئىنقىلاب، ئۇنىڭ شوئارى شياڭگاڭغا شان-شەرەپ، خوڭكوڭنىڭ شان-شەرىپى شياڭگاڭغا قايتىپ كېلىدۇ. دەۋر ئىنقىلابى بۇ. ئۇنىڭدىن كېيىنكى ھېلىقى مۇستەقىللىق توغرىسىدىكى لوزۇنكىلار، يوقالسۇن كومپارتىيە دەيدىغان لوزۇنكىلار، بۇ ھەر قېتىمقى نامايىشنىڭ شۇ ۋاقىتتىكى تەلىپى بويىچە كۆتۈرۈلۈپ چىققان يا كۆتۈرۈپ چىققان لوزۇنكىلار دەپ قارايلۇق. ئۆزگەرمەيدىغان شوئار، شان-شەرەپ ساڭا قايتىپ كېلىدۇ، خوڭكوڭ. شان-شەرەپ ساڭا قايتىپ كېلىدۇ، خوڭكوڭ. شان-شەرەپ ساڭا قايتىپ كېلىدۇ، خوڭكوڭ. بۇ ئىنقىلاب نامايىش ئەمەس، بۇ ئىنقىلاب. دەۋر ئىنقىلابى. دېمەك، دەۋر ئىنقىلابى بىلەن شان-شەرەپنى خوڭكوڭغا قايتۇرۇپ كېلىمىز. ئەمدى قارايلى، يولداشلار ۋە ۋەتەنداشلار. 28-كۈنى ئەتە جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ خوڭكوڭ مەمۇرىيىتى دۆلەت بىخەتەرلىكى قانۇنى ئېلان قىلىنىدۇ. ھازىر خىتاي ھۆكۈمىتىنىڭ ۋە ئۇنىڭ دۆلەت نېمە، ئۇنىڭ مەملىكەتلىك خەلق قۇرۇلتىيىنىڭ ئەلپازىدىن قارىغاندا بۇ چوقۇم ماقۇللىنىدۇ. لېكىن ئۇنىڭدىن بۇرۇن 25-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ كېڭەش پالاتاسى ئىككى تۈرلۈك قانۇن ماقۇللىدى دېدۇق باشتا. دېمەك، ئامېرىكا قوشما شتاتلىرى 3 كۈن بۇرۇن بۇنى ئېلان قىلىپ بولدى. دېمەك، ھازىر خوڭكوڭغا مۇناسىۋەتلىك ئىككى دۆلەتنىڭ تاشقى سىياسىتى، ھەتتا قوشۇلۇپ ئىچكى سىياسىتىدە جىددىيلىك يېتىپ كەلدى. بىز ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بۇ يولدا چېكىنمەيدىغانلىقىغا قەتئىي ئىشىنىمىز، لېكىن جۇڭگو ھۆكۈمىتى چېكىنىشى كېرەك. بۇنداق بولمىغاندا جۇڭگو ھۆكۈمىتى ھەم خوڭكوڭغا زىيان-زەخمەت ئېلىپ كېلىدۇ، ھەم جۇڭگو قۇرۇقلۇقىغا زىيان-زەخمەت ئېلىپ كېلىدۇ. قائىدە بويىچە، ھازىرقى خەلقئارا جەمئىيەتتىكى پىرىنسىپلار بويىچە پەقەت جۇڭگو كومپارتىيەسى چېكىنىشى كېرەك. بۈگۈن ھول كوچىسى بىر تور بېتىگە ۋە بىر تور فىلىم ئىشلىگەن تور فىلىمگە شۇنداق ماۋزۇ قويۇپتۇ. ھازىر جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ تۇرغان ئورنى ئەينى ۋاقىتتىكى سابىق سوۋېتلارنىڭ تۇتقان ئورنى ۋە تۇرغان ئورنىدۇر. دېمەك، شۇ ئورۇنغا چۈشكەن ئىكەنسەن، مەسىلەن، سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشىنىڭ بىر تەرىپى ئىكەنسەن، شۇ ۋاقىتتا ئەينى چاغدىكى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى قانداق تەرزدە ھەل بولغان بولسا، بۇ قېتىم سېنىڭ بىلەن غەرب دۇنياسى ئوتتۇرىسىدىكى زىددىيەتلەرمۇ، ئۇنىڭ مەقسەت مۇددىئالىرىمۇ خۇددى شۇ تارىخقا ئوخشاش ھەل بولىدۇ. شۇڭا بۇ يەردە بىرلا يول، جۇڭگو ھۆكۈمىتى چېكىنىشسىز. چېكىنىش سىز ئۈچۈن يوللۇق. بۇ يول ئوچۇق. سىزگە داغدام ئوچۇق. بۇ يول داغدام ئوچۇق. چېكىنىشسىز. ئىچكى سىياسەتتە ئىچكى زىددىيەتلەرنى قانداق بىر تەرەپ قىلىسىز؟ تاشقى مۇناسىۋەتلەرنى قانداق بىر تەرەپ قىلىسىز؟ پەقەت بۇ سىزنىڭ چېكىنىشىڭىز بىلەن بولىدىغان ئىش، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى. دېمەك، 7-ئاينىڭ 1-كۈنى خوڭكوڭ خەلقى كوچىغا نامايىش چىقىدۇ. كوچىدا كۆرۈشەيلى. ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ئىككى قانۇننى ئېلان قىلىپ بولدى. بىرسى، بولۇپمۇ شياڭگاڭدا ئۆزىنى ئۆزى باشقۇرۇشقا ياكى خوڭكوڭنىڭ ئاپتونومىيەسىگە بۇزغۇنچىلىق قىلغان خوڭكوڭ ئەمەلدارلىرىنى جازالاش، ئېمبارگو قىلىش، جۇڭگو ھۆكۈمەت ئەمەلدارلىرىنى مۇشۇنىڭغا مۇناسىۋەت ھۆكۈمەت ئەمەلدارلىرى جازالاش ۋە ئېمبارگو قىلىش. مۇشۇ مەسىلىلەر قانۇندا كەلدى. ئەمدىلىكتە ھازىر 3 كۈن قالدى دەيلى. 7-ئاينىڭ 1-كۈنى، قېنى شياڭگاڭ، خوڭكوڭ خەلقى بۇ قېتىم شوئارنىڭ ئۆزىدىن قارىغاندا شىددەتلىك ھالدا كوچىغا چىقامدۇ نېمە، ۋەتەنداش؟ شىددەتلىك ھالدا. كوچىدا كۆرۈشەيلى، شياڭگاڭ خەلقى، شياڭگاڭ ئاھالىسى، كوچىدا كۆرۈشەيلى. بالتىق بويىدىكى دۆلەتلەر، پويىزدا، ۋاگوندا كۆرۈشەيلى. ئۇيغۇرنىڭ پەرزەنتى نېمە دېدى؟ خەير خوش، قۇياش. خەير خوش، قۇياش. دېمەك، مۇستەملىكە ئەللەردە ئىرادە، مۇستەملىكە ئەللەرنىڭ ئۆزىنىڭ مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرۈش يولىدىكى ئىرادىسى بىردەك بولىدىكەن، ۋەتەنداش. كۆردىڭىزمۇ؟ بىردەكلا بولىدىكەن. ھازىر بۈگۈنكى ۋەزىيەت ئەنە شۇ يەرگە كېلىپ توختىدى. ئەمدى بۇ ۋەزىيەتنىڭ ئاخىرى قەيەردىن چىقىدۇ؟ ئالدىمىزدا 3 كۈن قالدى، ۋەتەندىشىم. بۇ 3 كۈن ئىچىدە نېمە ئىشلار، نېمە ئۆزگىرىشلەر يۈز بېرىدۇ؟ سىلەر بىلەن بىز كۆرۈپ تۇرىمىز، ۋەتەنداشلار. بىللە مۇھاكىمە قىلىمىز، بىللە سۆزلىشىپ تۇرىمىز. سىلەرگە ئۇزۇن ئۆمۈر تىلەيمەن. مۇشۇ دۇنيانىڭ قىزىق كۈنلىرى، توي پەيتلىرى، تازا داقا-دۇمباقلىرى يېتىپ كېلىۋاتقان ۋاقىتتا ئۇيغۇر خەلقى، ئۇيغۇرنىڭ پەرزەنتلىرى سالامەت بولۇڭلار. ئامېرىكا خەلقىگە مۇبارەك بولسۇن. ھەر قېتىم، ھەر قېتىم، ھەر قانداق ھەرىكەت قىلغاندا ئاللا ئامېرىكا خەلقىگە نۇسرەت ئاتا قىلسۇن. بۈگۈن نېمە دېدى؟ ۋول كوچىسى گېزىت ئاشۇ ماقالىسىدا، تور بەت ماقالىسىگە قويغان ئىسىمدىن نېمە دېدى؟ قاراپ تۇرۇڭلاركى دېدى، 2020-يىل، بۇ يىل 11-ئايدا ئۆتكۈزۈلىدىغان چوڭ سايلام ئىنتايىن زور سايلام بولىدۇ، سەۋەبى بۇ تارىخنىڭ بەتلىرىگە كىرىپ كېلىدۇ دېدى. ئەينى چاغدا ئامېرىكىدا بولۇپ تۇرغان ھەر قانداق سايلام تارىخنىڭ بەتلىرىگە كىردى، ۋەتەنداش. بۇنىڭدا چاتاق يوق. بۇدا ۋول كوچىسى تەكىتلىگەندىن قارىغاندا، مۇشۇ سايلامدا ئاللا نۇسرەت ئاتا قىلىپ، پىرېزىدېنت ترامپقا نۇسرەت بېرىپ، بۇ سايلامدا يەنە بىر قېتىم ئۇتۇۋالىدىغان بولسا، دېمەك، تارىخقا كىرىدىغان، تارىخنىڭ بايانىغا ۋە جەريانىغا كىرىدىغان ۋە بەلكى خۇلاسە چىقىرىدىغان بىر جەريانغا كىرىدىغان سايلام بۇ يىل، 2020-يىل 11-ئايدا ئامېرىكىدا ئۆتكۈزۈلىدۇ دېمەكچى بولدى ۋول كوچىسى.